كنا سيمينار فورماسيون في مينيابوليس زيتازوني. بون كنا كملنا هكذا، كنا نقصرو نتعشاو هذايا، وانا ما على بالهمش بلي الجيريان، خاطر رحت اون طون كنديان، بالهمش كاع بلي كاين واحد عربي ولا الجيريان. كي كنا نهضرو نقصرو هكذايا، واش كانوا يهضروا؟ جاو تما كاين بليزيور بيي، جاو بليزيور بيي، هادوك كاين كيلكو فابريكون تاع لي زيكيبمون. هذاك تما دوك نعطيك اكزومبل، كاين بون بالك يعني نعطيك خاصنا نطولوا. كاين دي زيكيبمون دوكا ما يتباعوش في الاوروب، سي تانتيردي، خاطر سوا لو كويفيسيون تاعهم، خاطر دوك كاين في لانون تاع 2008 داروا دي لون تاع لي موتور اسينكرون، لا بيسونس كي فاري اونتر 0.75 كيلو وات حتى 375 كيلو وات. لو اي او تاعهم، لو اي او سي انترناسيونال افيشنسي، لو روندمون انترناسيونال 1 2 3 4 5. المهم مدوا دي نور، قالوا دوكا لي موتور لي روندمون تاعهم انفيريور ا 1 ولا 2 سي تانتيردي كي سوا كوميرسياليزي اون اوروب. يكون في اوروب عندهم دي ستوك ما يقدروش يبيعوهم في اوروب، سي اول يعني ما يمشوش، سي خلاص تكنولوجيا قديمه، يكونسوم بوكو دينيرجي، يكون بوكو دو بروي، لو فاكوستي زيرو، لو روندمون زيرو، لو ديبي بزاف، لي موتور قدام اكسيتيرا. واش قال؟ كانوا قصروا له، قال لك هادوك كاع كي سون انتيردي ديتر كوميرسياليزون اوروب يبعثوهم لنا، يبعثونا بيسكي يعني ما يخرجش عندهم شغل قديم، هما يخدموا بجديد يبعثوا لي نون اللي كيكونسون بوكو دينيرجي، لا دوري دي تاعهم ماشي مليحه، هادوك كاين دوطر كريتير. قال لك يبعثوهم وكيف نبعثوهم لهم في سي سي بي ما يفيقوا ما والو. شوفوا وراه ميم شوز يديروا لي الفرونسي يبعثوهم. نشوف انا صرا لي مشكل كبير مع واحد الشركه كيشتري لي الكاتالوج تاعها لي فيش تكنيك تاع البروجي، جيني جوتي هادوك لي زيكيبمون، قلت لهم فوالا الحقت كبيره، خاصني كرون بروجي، الحق الديريكتور تكنيك تاع الكلوزين فرنسا يهبط لهنا نديرو مع ريمي، حب يكذب عليا. عاود وريتو هاوليك يعني كان راح يبعثونا حاجه مبلحه كما يقول، وهذاك واحد معاه هنا باش كيفاش ما عقلتهاش. صارت كبيره تاع الوالي ولاد الذين خاطش دراهم كبار وكاين شرا الماتيريال. قلت له علاش بعث لي القديم؟ انا جي دومون دي كاي دي شارتي ما فيش جديد، هاوليك علاش تروح قال سي موان شرو سي موان. شوف انا دوك هادي كنقول لك الاكسبيريونس واحد جديد لازم تعرف، خاطر شتي واحد يجي يبيع لك ماتيريال قديم، خاطر انت اون طون كانجيري tu dois approuver les fiches techniques pour qu'elles soient achetées ou commercialisées. لازم il faut donner l'avis تاعك favorable ولا défavorable. دونك سي ريسبونسابيلتي وانت ما تعرفش لي كيسال هادو، تعرفش لي تكنيك لي نوفال نور لي كاركتيرستيك تاع لي زيكيبمون، لي روندمون تاعهم، لي بيرفورمانس تاعهم، لو كود تاعهم، كاع لي كاركتيرستيك. دي سو كادر tu vas juger un équipement. يطبع لك نيمبورت كوا كيما سمعتو اللي يهضروا كيما كنا نتعشاو هذا، قال لك يبعث بغى القديم ما يفيقوش. دونك سي ريسبونسابيلتي. دونك على هذيك واحد كيما قلت لك لازم اكسبيرونس يكون ليه كاع باش واحد يكون اجور فيزيك في ماشي راه كيسمع تاعك باك جيتو ديال الفيلا. لك اسكو تقدر تمد لنا لافي ديالك في لو مومون اجوا كون الجيري؟ قلت لك سي فريمون سي سا بيان سور. شو تحكي لي ريبونس على كيسيون توتي غولي. دونك الاشواك عنده بون افونير اون الجيري، خاطر ان دومين دو سبيسياليتي اللي تخرج من جديده، مازال سي با انكور فريمون ديفلوبي، لا دوموند يزيد. هذوك لي بروجي قلت لك سي با كوم لي زونسيان فوالا هضرنا على جرين بيلدينغ لي باتيمون باس كونسوماسيون انرجيتيك، ولكن ما يسموهم بيتاني في فرنسا بيوكسيد باتيمون ا انرجي بوزيتيف. مي كيف يدير لا كومباريزون تلقى بلي مازال يكونسوم بوكو دينيرجي. دونك هنا في لا ديفيرونس تاع الفضاء يفو تري امبورطون، يعني لينيرجي هي الصح ولي زيكيبمون سي لينيرجي. لازم تعرف لينيرجي بريمير لينيرجي سيكوندير، يعني كاين هادو السي لازم تعرفهم. دونك كيجي اشواك كان tu vas il faut les connaître. ما تعرفش هادوما باش نقول il faut les connaître. مي لا دوموند تاعهم غير تزيد، لا دوموند تاع الاشواك اللي عنده اون بون افونير اون الجيري ميم ايور، يعني خاطر لا دوموند عليه توجور
c'est en croissance. Inch'Allah. Donc, avant ما نلحقوا la dernière question, je تقدر تحكي لنا على le club Ajwaq اللي كريته récemment. Non, l'objectif, c'était de rassembler les gens de domaine. Les gens de domaine, qu'ils soient des concepteurs, des fournisseurs, des installateurs, Flashback. Est-ce que des étudiants comme nous, on peut rejoindre le club? Non, مرحبا étudiant qui dit en tant qu'observateur. هنا باس خاطر حنا واش نقصروا la dernière fois درنا c'est des gens non c'est ouvert c'est au contraire مليح تحضر وتسمع mais حنا vraiment c'est des thèmes on parle pas sur de façon générale vraiment c'est des thèmes spécialisés c'est des thèmes c'est des cas réels. Donc, on a par exemple un thème spécialisé, par exemple, des enfumages des cages d'escalier. Des enfumages, c'est parce que la cage d'escalier, c'est toute une discussion, c'est des normes, des calculs, plusieurs cas, les JH, les RP, les ITJH, les TURAUT. Il y a plusieurs types de bâtiments. C'est immense. Les hôpitaux, les hôtels, etc. Donc, derrière la cage d'escalier, les enfumages, c'est un parking. غير الباركينغ ما نهضرش على لي سيركيلاسيون لي سات كونفيرونس etc. Flashback كيف donc Flashback si on discute c'est des thèmes spécialisés c'est des thèmes bien précis voilà c'est des thèmes bien précis et on va un échange d'idées un échange d'expériences enrichir les connaissances partager le savoir هذا هو نتعلموا بيناتنا كل واحد واش عنده un plus on discute donc dernièrement Donc, c'est ça l'idée. L'idée du tel حق من الخارج كان تلاقاو هكذا سي كلوب ولا سكون ابل لي 5 à 7 mois يتلاقاو بالعشيه اون ديسكوت سور دي تيم بيان بريسي خاطر قلت كون تبدا تحكي لي فلاش باك وحدها 230 بليزيور كلام ما نكملوش سي فاست دوك كي نديروا 10 وثاني لو كلوب هذايا حنا سي با دي سيمينار بيتات mais c'est beaucoup des workshops. Un workshop, si ça dépasse 10 à 15%, il perd l'objectif. Un workshop, 10 à 15%, pas plus. 20, c'est vraiment, quand tu cours dans 5 minutes, donc, un workshop, c'est des gens de domaine qui ont de l'expérience, qui ont des cas réels, mais ils ont vécu des cas réels, des projets, des problèmes, des challenges, chantiers, des concerts, l'approbation, un client, l'installation, les ici, le commissioning, c'est des choses, on discute, c'est des cas vraiment, donc avec un workshop, on a créé Aldina Sport Club, si on détient bien précis, peut-être plus tard, pourquoi pas, on va le développer pour qu'il soit, je sais pas, on fait des journées d'études, des séminaires, des congrès, pourquoi pas. وهذا الشيء اللي مخصوص انا بزاف ديال ما كاينش مالوريزمون مي اجور كاينين شاك موا شاك دو موا كاين دي سيمينار دي جورني ديتود دونك هذا هو الاشواك مي سي اوفير بور تو الموند ان شاء الله دونك دي فوا حنا دوك انا كي بعثت تما الناس بعثوا بزاف مي لا سال تلف دون 15 دو بيرسون على الكوفيد اكسيتيرا كانت لا دوموند بون اون با بو ساتيسفير تو الموند le nombre de places illimitées, le Covid, les distanciations, etc. Donc c'était un peu spécial. Mais c'est ouvert pour tout le monde. Premier arrivé, premier servi. Inch'Allah. Madame, on participe avec vous pour dire des conférences ou des workshops. مرحبا à tout moment. مرحبا بك بالعكس. Merci beaucoup, monsieur Moussbah. Donc la dernière question. وشنو هما لي كونساي اللي تقدر منهم لان جون فريشمون ديبلومي ولا اللي مازالوا ايتيديون فريشمون ديبلومي لو بروميي جوب يفو با être اكزيجون هذا الاولى اللي تجيك الخدمه الاولانيه خدمت فيها حتى ولا كان باطل وراكي ليكسبيرينس لوجيكتيف تاعك كي تكمل يفو با تنيغوسي سالير ولا ماكش اون بوزيسيون دو فورس بور نيغوسي ولا حاجه دونك لوبجيكتيف بروميي ديالك سي décrocher un emploi, peu importe le salaire ou la haja. Le premier, mais il ne faut pas être exigeant parce que pour que tu sois dans le bain. Donc, dans les nuages.
Tu vois pas les choses vraiment. Tu es en train de rêver. Mais une fois que tu te mets dans le bain, tu te physique, tu concepts, tu calculs, مشاكل من هنا انت هذه على بريمير étudiant qui كمل الخدمه الاولانيه اللي يخدمها في الدومين بيان سور الدومين il faut pas t'exiger. Deuxième conseil, il faut jamais arrêter تقول خلاص بالعكس كي تكمل باليونيفرسيتي انت ما كتبدا القرايه كتبدا القرايه في الدومين تاعك فريمون il faut toujours documenter lire s'inscrire les webinaires les associations هذوما في الخارج. Il faut être toujours il faut chercher ما تقولش بلي خلاص خاطر مالوريزمون كاين كي بزاف قال لي خذ اليونيفرسيتي الكتاب يولي ما يعرفوش عمره ما يفتح كتاب عمره حاجه وكاين دي ليفر دوكا دي ريفيو دي ماغازين دي جورنال في الدومين الانترنت دوكا سي ايمونس الانترنت تو سكي فو تو سكي تو تشوف كاين كلش في الانترنت اقرا. هذا مثلا بروميير جوب faut être exigeant. Deuxième chose il faut دائما continuer à se former ما تحبش la formation دائما il faut toujours se former. نعم Il faut toujours être à jour. Oui, exactement. Il faut toujours être à jour. دائما تقرا وتقرا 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 وتزيد تقرا من القرا. هذا سيتو هذوما. بعد سي تو لو سافوار عندك لي كونيسونس تاعك عندك لو باجاج تاعك خلاص يعني تزيد تحل وحدك وتروح تخدم خلاص عندك l'expérience. Merci beaucoup, monsieur. Donc, je pense que خلاص les questions. Je vous remercie énormément. Vous avez éclairci beaucoup d'idées que beaucoup de personnes posent. C'était très bénéfique pour nous. Donc, on arrive à la fin de ce podcast. On vous souhaite plein de succès dans votre parcours universitaire. Le 13 et le 16, quel est le salon international de chauffage, de climatisation et de ventilation? Oui, on va participer, Inch'Allah. Ah, très bien. Inch'Allah. Merci beaucoup, monsieur. Donc, je pense que là sur les questions, je vous remercie énormément. Vous avez éclairci beaucoup d'idées que beaucoup de personnes posent. C'était vraiment très bénéfique pour nous. Donc, on arrive à la fin. On vous souhaite plein d'autres succès dans votre parcours professionnel, monsieur Misbah. On espère que nous verrons, Inch'Allah, d'autres podcasts, d'autres événements. Why not? Et merci encore une fois, c'était vraiment un honneur de vous avoir avec nous aujourd'hui. Merci aussi à nos auditeurs et auditrices qui ont suivi ce podcast jusqu'à la fin. Si vous avez aimé, n'hésitez pas à nous dire dans les commentaires et de vous abonner à notre chaîne YouTube et Spotify pour être toujours notifié de nos prochaines activités. Au revoir.